ماشاءاللہ کافی چنڳی دھپ نکلی کھڑی، ماشاءاللہ۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، کافی ݙینہاں بعد دھپ نکلی ہے ماشاءاللہ۔ تے میݙے کبوتر جیڑھے ہن پئے او ڈھکے پئے، انہاں کوں کڈھیندے ہیں چا، کیونکہ اڄ دھپ نکلی کھڑی ہے تے انہاں کوں دھپ وغیرہ لوا گھندے ہیں۔ آؤ جی، آؤ جی، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، ماشاءاللہ۔ دھپ نکلی ہوئی ہے تے دھپ لواؤ، دھپ تے مزے کرو، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے ویورز؟ Welcome to Jamal Birds Home. ماشاءاللہ دوستو، اڄ کافی ݙینہاں بعد دھپ نکلی کھڑی ہے تے دھپ وی ماشاءاللہ کافی اچھی تے کڑاکے دار دھپ نکلی کھڑی ہے ماشاءاللہ۔ ݙیکھو، چیک کرو، ماشاءاللہ کافی اچھی دھپ تے ݙینہہ جیڑھا ہے او ݙیکھو سامݨے کھڑا تھیا ماشاءاللہ۔ تے کبوتر وی میں ہݨ کڈھ چھوڑے، میں کہ انہاں کوں اڄ دھپ لواؤں چا، کیونکہ کافی ݙینہاں بعد دھپ نکلی ہے۔ ماشاءاللہ، اے ݙیکھو، او ݙیکھو، مستیاں کریندے ودن تے اڄ اݙدے ودن تے ودن تے ماشاءاللہ چیک کرو، کیونکہ اڄ کافی ݙینہاں بعد دھپ نکلی ہے تے اے اڄ مزے کریندے ودن۔ باقی میݙے کبوتر جیڑھے ہن پئے، او تلے سامݨے ٻیٹھن تے۔ تے باقی دوستو، اے ایں نر واسطے نا میں مادی گھن آیا ہمی، اے شیرازی نر واسطے اے مادی ٻیٹھی ہے تھئی، اے میں مادی گھن آیا ہمی منڈی توں۔ تے باقی تے سارے جوڑے لڳے ودے ہن۔ تے ایں نر دی وت جیڑھی ہے نا مادی کونی۔ تے میں آکھیا چلو ایں نر دی وت مادی گھن آندے ہیں۔ تے ایں نر دی وت میں مادی گھن آیا تے اے سامݨے ٻیٹھے شوق کرو۔ ماشاءاللہ، اوہو جہی چیز تاں نہیں ملی، لیکن اے ہے جو اوہو جہی بلکہ ایندے نال دی مل ڳئی ہے مادی۔ ݙیکھو اے سامݨے ٻیٹھی ہے تے شوق کرو۔ اے جوڑا سامݨے، اے جوڑا ٻیٹھا تھیا، اے نر ہے پیا تے اے مادی ہے پئی۔ ماشاءاللہ، کبوتر سارے فٹ ٻیٹھن تے دھپ نکلی ٻیٹھی تے اڄ تاں اونویں انہاں دی موجاں ہن پیاں۔ ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے شیرازی نر واسطے میں اے مادی گھن آیا، نویں مادی۔ اے جوڑا بݨ ڳئی ہے۔ تے باقی جیڑھا اے چٹا نر تے اوندے نال اے کالی مادی، اے جوڑا بݨ کے رل ڳئی ہے۔ تے ایندی نر دی مادی اندر ٻیٹھی ہے تھی۔ باقی جوڑے پورے ہن پئے ماشاءاللہ، زبردست۔ تے انشاءاللہ جو ٻچے، انڈے ٻچے جیڑھے کڈھیسن تاں دوستاں کوں شوق کرویساں۔ کبوتر سارے دھپ دے اتے ماشاءاللہ ݙیکھو ٻیٹھن تے اے نر ڳیا ٻیٹھا کندھ تے، تے اے مادی ہݨ ݙیکھو ایندے پچھوں ویسی، اے جوڑا رلا پیا ہے۔ تے ایں مادی دا میں تہاکوں شوق ہتھ نال تاں نہ کروا سڳدا دوستو، کیونکہ میݙے کول سٹینڈ کونی، سٹینڈ ہووے ہا تاں وت میں تہاکوں ایندی مادی the proper شوق کرواواں ہا ہتھ نال نپ کے۔ باقی تساں ݙیکھ گھنو، ایں نر واسطے ݙیکھو، اے ایہو جہی تاں نہ چیز کونی، جیویں اے چیز ہے مطلب کہ اوریجنل۔ تے لیکن اے کوشش کیتی ہے منڈی توں ڳولݨ دی، لیکن ملی نہیں۔ تے وت میں کہ چلو جے جی وی ہے، چلو ایندے نال ایندے ٻچے شچے کڈھوا گھنسوں، چلو ٻچے وی انہاں دے نال دے نکل آسن۔ ایندے نال دی تاں چیز نہیں ملی، لیکن اے وی چلو مل ڳئی ہے ایندے نال دی۔ ݙیکھو، شیڈ وغیرہ، کلر وغیرہ، ہر شے ہکو جہے، پچھ چٹا ہے، ایندا وی پچھ چٹا ہے پیا تے ایندا وی پچھ چٹا ہے پیا، رنگ وغیرہ وی سیم ٹو سیم ہکو جہے ہے پیا۔ سٹینڈ ہووے ہا تاں دوستاں کوں ہتھ تے اوندے نپ کے تے شوق کراواں۔ ݙیکھو اے سامݨے اے مادی ٻیٹھی تھی۔ تے مادی، اے نر ٻیٹھا تھیا۔ باقی جیڑھے ٻچے نکلے ہن، ایں نر دے اے ٻچہ ودا تھیا چھوٹا، اے چھوٹا ٻچہ ودا تھیا، تے وݙا ٻچہ اے سامݨے اے ٻیٹھا تھیا، تے اے چھوٹا ٻچہ اے پیا۔ تے اے وی کافی ݙیکھو وݙے تھی ڳئے ہن، اے کافی وݙا ہے اوندے کولوں تے اے چھوٹا ہے پیا۔ تے کبوتر میݙے سارے اے ٻیٹھن تے، تے ݙو اے ٻیٹھن تے، تے سامݨے ݙیکھ اے ٻیٹھا تھیا، اتھاں اے لٹھا آیا ٻیٹھا ݙیکھو۔ اے انہاں کبوتراں کوں ݙیکھ کے تے گٹکدا ٻیٹھا، اے سامݨے اے ٻیٹھا تھیا کوٹھی دے اتے۔ زوم کر کے ݙیکھو، اے سامݨے لٹھا آیا ٻیٹھا، لٹھے وغیرہ وی اتھاں جکلی آنن چھت دے اتے۔ اے ممٹی دے اتے ٻیٹھا تھیا۔ اے کبوتراں کوں میݙے کوں ݙیکھ کے تے گٹکدا ٻیٹھا، مست تھیا ٻیٹھا ہے۔ میں اپݨے کبوتراں کوں چھت تے وی لینا، ݙیکھو آ ویسی سی۔ ہک کبوتر میݙے ݙیکھو ہک کندھ تے ڳئے ٻیٹھن، تے او جیڑھا ٻیٹھا تھیا، او ٻیٹھا تھیا ممٹی دے اتے۔ او وی ݙیکھو ہݨ اتھے آ ویسی انہاں کوں ݙیکھ کے۔ دوستو، ݙوجھی دیہاڑے کبوتر آیا ودا ہے تے آندا نہیں پیا۔ اتے گھر دے اتوں کھڑا تھیا، لیکن تلے نہیں آندا پیا۔ کبوتر میݙے، میں انہاں کوں کن تے ملے ٻیٹھا تے کن چھت دے اتے وی۔ تے انہاں کوں حالی میں داݨا ہی کونی سٹا، نہ پاݨی سٹا ہے۔ میں کہ اڄ دھپ نکلی ٻیٹھی ہے تے اڄ اے مزے کرن، فریش تھیون، ٹرن پھرن تے ول بعد انہاں کوں میں داݨا وغیرہ سٹیساں۔ تے جیڑھا کبوتر ہے، او ݙوجھی دیہاڑ آیا ودا ہے تے ہتھ نہیں آندا پیا، کافی تنگ کیتی کھڑا ہے۔ تے کبوتر ہے میری ݙوجھی دیہاڑ، کل وی او اݙا اݙا کے انہاں کوں کہیں ویلے کندھ تے، تے کہیں ویلے چھت تے، تے کہیں ویلے کندھ تے، تے بس او کبوتر ݙیہدا ہی ہے، رلدا وی ہے، لیکن آیا وی نہیں۔ تے اڄ وی فجر نال ہݨ کبوتر میں جیڑھے کڈھے نا، تے آیا ودا اتوں، لیکن حالی تک تلے نہیں آیا۔ اگر آ ڳیا تاں دوستاں کوں ہتھ شوق میں کرویساں کبوتر دا۔ ݙیکھو، اے لٹھا، اے آیا ودا دوستو، اے آیا ودا لٹھا، اے ݙیکھو، اے سامݨے لٹھا ودا تھیا، اے ودا تھیا۔ اے وی آندے رہندن چھت دے اتے، کیونکہ میرے کبوتر جیڑھے ٻیٹھے ہن، تیݙے سامݨے کندھ تے ٻیٹھن، تے جیڑھے لٹھا ٻیٹھا ہئی، او ایں ممٹی دے اتے ٻیٹھا ہئی تھیا۔ تے وت انہاں کبوتراں کوں ݙیکھ کے تے وت اتھاں آئے، تے وت کݙیں لڳا ڳیا۔ ٹھیک ہے دوستو، کبوتر میرے حالی دھپ تے ٻیٹھن تے انہاں کوں میں حالی داݨا پاݨی کونی سٹا، تے انہاں کوں میں بعد وچ سٹیساں۔ تے باقی سارے دوست ویڈیو ݙٹھا کرو، ویڈیو ݙیکھ کے تے ویڈیو کوں کمنٹس کیتا کرو، تے ویڈیو کوں لائک تے کمنٹ تے شیئر اپݨے دوستاں کوں لازمی کیتا کرو، تے چینل کوں وی سبسکرائب لازمی کیتا کرو۔ ماشاءاللہ ݙیکھو پٹھے دا، ݙیکھو پٹھا وی گٹکدا ٻیٹھا ہے۔ تے ٹھیک ہے دوستو، ملدے ہیں انشاءاللہ ݙیکھو اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔